بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله قدوميها أغل شعبك يكو حجي النديسة قدوميها أغل كسراء يكو حجي النديسة حلدبان نظر الصوماليات إلا بدا أغل قدق دور شوينك شرفك له أما أنا ذا لإنتان هدى عرقني قف كستاء ماشا فردية صفات أو كفردية إذا ماذا أملك أن السوق حياة لأن يرادة وررك تبين إيسا صومالي دا كفر سنة إيسا تلبيشينة دا مالك استي جوغان عالم كجوغان يقف كستاء فردية ماشا صفات أو كفردية يتايتل كوكس فردية وحاندك السلامة هي سلامة إسلامك. السلام عليكم ورحمة الله وبركاته. سلام دبادت مانتو ومالين تاريخا ومالين أدكال حرامة يسين هداتين حل لبانو قفكي ودن كان أدكو آمن لهيدين ومالين أدقف كستا أدميسام يسين وحنفل عيائنا أنكم ميسامين قبيلكو دشي إرركو كسو جيدو إردغاله وبحنا هيو iyo waxyaabaha riixa haya ee dawladaha ajnabiga ee dabada ka wada. Waxaan rajaynayaa maanta umada Soomaaliyeed inay indhaha idin ku soo hayso. Umada Soomaaliyeed muddo badan bay waxay sugeysay dawlad xoogan oo u adeegta. Dawlad adeeg samaysa maaha dawlad ka adeegata. Maanta awood gacantiina ku jirtaa, Ilaahay maana gacantiina keliya. ummadda Soomaaliyeed rajo weyn ayay qabtaa inaad maanta dadka idin hor yimid ee murashaxiinta ah inaad u doortaan ummadda Soomaaliyeed kii ugu habboonaa, kii ugu ammaano badnaa, kii xoolaha ummadda iska ilaalinahayay, kii ugu kartida badnaa, kii ugu caadilsanaa, kii ugu aragtida dheeraa, inaad dadka kale xulatiin. waxaan arkayaa baarlamaanku inta badan waa faaruq, waa nasiib darro weeye. Dadkaasi waxay ku talagaleen madax jaa go'aan bay gaareen qofkay u codaynahayaan, sababtoo ah waxay ahayd inaad dadkan qiimaysiin, qof kasta khudbadiisa la dhagaysto oo lagu qiimeeyo khudbadiisa ee waddanka wuxuu u qabanahayo. Haddase waxaan arkayaa koorumkii xataa inuusan dhammayn aad bay nasiib darro u tahay. Waxaan rabaa inaan isagakiinsha iskiin baro. Dad badan waa yaqaanaan, laakiin waan iskiin barahayaa. Waxaa laga yaabaa inaanan dibli iyo aqoonin, waan iskiin barahayaa. Waxaan sheeganahayana waa wax facts oo shacabka Soomaaliyeed ka markaati kacayo, wax mala awaal ah ma aha. Anigu horta agoon yar oo shanjir ah, anoo shanjir ah ee meel duur ah ee abaar ah sida hadda jirta, ee gaajo ah ee cudur ka jiro, ayaa aabbahay ku dhintay. Hooyaday way xanuunsanayd, annaka dhanna waan xanuunsanay. Wax raxmad ah, qorax kulul, biyo la'aan, gaajo, islaan eedadaya Ilaahay khayr ha siiyo, dhimatay Allah ha u naxariistay ayaa nasoo wada aniyani kale oo da'dii iga yarayd ah. Professor Yuusuf la dhaho, Indiana University professorka ah, waxayna keentay Muqdisho 3 bilood miyaa ma aqaano. Markaan kasoo kabtay cudurkii iyo gaajadii iyo malnutritionkii ayay eedaday waxay geysay meel la dhaho College of Orphanotrophy ee xamar jajab ku taalla. Meeshaasaan kusoo barbaaray ilaa iyo 18 jir. Qabiil ma arag, qoys ma arag, reerna ma arag. Anigoo weyn oo xoogay iga batay oo kubad cayaarahaya ayaa lay arkay, dadkaygu arkeen hebel idhaheen. Ninkaasaan ay horta waddanku xaqi ku leeyahay. Weligay tani yaraantaydii waxaa ugu jiray dareen Soomaalinimo, dareen waddan baa ugu jiray, dareen qaran baa ugu jiray. Waddankani waddan aan aad u jecelahay weeye, shacabkani shacab aan aad u jecelahay weeye. Siyaasad ma rabin. Dabeecadaydu waxay ahayd activista u dagaalama xuquuqda iyo wax iyo dulmiga diida. Siyaasadna rajo aan kalahaa ma jirin.
سياسات دو حي سوق اللي يودن كان يقول سجال لو أتنسى أنا كم خل مركي محكمة دوها أي قبضتين أي ودن كي أنا هيلوبي أي أنا إمت هلا ودن كل نقطة أي كل نقطة لندن ذات كي كعينة هي ده هي ودن كي على قصوى النقطة ودن كي دبانو بسنا أي هذا لو ودن كي دولة يتوب يسوق شيء سحق ذرة أو كسوق شيء هل كاسن كب بالله بين أخن غاغ هنكمل ذات كي أساسي ARS ذات كي أساسي بنكمل ده يبقى ده نحل بان بان نقطة يبقى ده نو حل يجد يقدوميها قبل كبنادر قبل كبنادر ودكت هي إن مركان قبنا هي حمر قف في جوري صدوها مقالة مبدئة وسقة بحال قلين ذات كي أسن سوسعن صدح ذا قلبنا مرك يجار تقف كستو كحرونا قف كستنا ما يشق الرحدو بودعده وسيحنا هي مقالة إسلام صحيح تقال مجرن عيدا كنت أقولين هي مجرن أود أديك سنكرت مجرن عبسي أديك الصعود كاجا عبسي أها مقالة داس مركان فيريا صدح أرين بالرو إن مهم أطه صدح الأرين وحي هي مقالة إن مقالة الله أكيسي الله نديفيه مقالة أفر لباتني أفر صنع وصر لك قادم مقالة داني مقالة نور له أن القدر ودت كسرية سو أركان إلا النورية مقالة شن دقم أياك عن تين كجرتي شن تدقم إن أمن لقد بقه وشن تدقم بالأمن جيد الحوجية صدح دي أنا الله كاش دي ذاتك إلى الشقين هي أو قرب إيه أها أو إيك غيب قاتين يبوشة الصومالية أيان كبولي سني وحان حسنا غشن كوحا لقى بالله بهي سكاشة تدى بابور تمقدش بنادر أيها تدبات تن يوض لباب بابور بأنه قد تبرع ذا غشن كقابل وكو قولي سني وحان أهي الدواء فاني فان كي ينوارهن وحان أهي قف أركتي بيرله وحبان عريا وحنوان فوليا وحان عريا رواكا نرداليا قبل كمركي اللي يدي بي هذوقتي فكرة ده عن عريي وحان عريي واحد الأبو شدة استحقلك أبو شدة ده كلا إرديسن ونسلها نغمينين وعودك على قبة ونسلها اللينين وعلاقك ده حيسان صور دحقلي وحان عريي فكرة ده الله ده استحقلك أبو شدة وهذا جيدين إني كولي ستي قبل كوردن نقدك ما كستلقيه الجليه وحان عريي فكرة ده الله تيران يبحن ده الصومالي هو إزدلي وقاركود للدلمي وقاركود هوين كودي لكوبصدي oo qaar kood dadkood ugu hordilay in hal dikrin in sheegan kirin kuwi sameeyay ee joogan waxaan runa barnaamij la dhaho tiiraya bixin dadkaas in meel la isugu keeno ee hadlaan waxaan wada kaashanay dadka Soomaalida NFV oo arintaas ay soo martay macallimiin baan ka keenay 17 degmo waa laga hirgeliyay 30 degmo kasta waxa loo tababaray 32 qof waxaad ogtihiin qoraxda waligeed ma jirtay ninkii keenay in nal laga dhigo magaalada nal looga dhigo ayaan ahay qofkii ugu haysan ha sheego wadanka Norway baan tagay wasiirka horumarinta caalamiga ayaan la kulmay maxaan idin qabana magaaladii hanalo nuuriyaan raama magaaladii hanalo nadiifin ama magaaladii hanalo bisho generator room markaas aan generator ma awoodno intee sigeeda kama bixi karno petrolkeeda kama bixi karno waxaan rabnaa in technology-ga qoraxda ah إن الله كذا إن الله شركة دارتين كأسد العجها نودي بين أنك سديبا لقب الله بي الرحة إن لا أديك سدو ما أنت ولا ولا مهلي قبل كصاعي كصعته فكر أن عريبوها أن كمير دليين وحدوتين ودن كان أفر لاتن سنة دبدمس وحكوف جري ملا وري دار دار باقي يلا دبدمس بان كان أفر بابور أيان ككان ودن كإنجليز قارقود وحوي ملا ينال كتب الرعي onso iibsan qarkood qarkoodna waraa ku tabarucay marba wuxuu tagay madaxweynaha hadda xil ka dhamaaday ayaa jawhar baa gubtay markaas wuxuu dhahay kuwa xamar u dira hal la siiyo hal baabuur hal laga siiyo meeshi waxay noogu fadhidaa 12 kan ugu badan baa 12 kun oo pound iyo 4 kun oo pound oo lagu soo raray ku fadhiyaa magaaladii caasimadda ahayd oo 4 ku yartahay madhihin kuwa kala ha loo gadeey wuxuu dhahay kuwan ha loo qaado jawhar la geeyo aragti gaabiday kamid tahay aragti gaabiday kamid tahay waxaad ogtihiin dareenkaygu waa ka sareeya qabyaalada iyo qabiilka iyo jifo waa ka sareeya inkastoo awooddayda ku dhacay magaalada Muqdisho
أنا نحن دولة ده حشقة كلهين وهذا عدد دوفانة دي كده عبارية شعبك الصوماليات بان أقيل إنه أبابلني لبب قلوا كل أي دجموين كصواروريا وحن أدرنا قبل كبري لبب قلوا كل دتك حولها يكده ما دين سجارة إن حولها لوجي ودكتي إن دادك كده عي قبل هذا شغل هذا دحين وحن أبابلني شعبك الصوماليات بان أبابلني لبب قلوا كل يصحي ينر يقلب بان أدرنا يكنا درين الصومال نما أو عاصمة دينا إني لا درين تقبل كستاي وح كده عام بيحي هذوك سنتين قف مسؤول أيضو أي نجرين إصلاح حسابتم أيضو أي نجرين إس دبقل قصنات وحانو يمد أي نشيلن كجرين هل حاقن جوجن قبل كمر كان تجا حاقن حتى ويل باروجيت كان قارق عن كم أولين شغالو هنا ريا إس كجا هاين مر كان ورجينا هاي وحان ورجيه أفر بقو أو كن أو قصنات كجرت وان قادن كري وان أباهنا أو العجم هيسن قرينا ما بيسن أفر بقوله كن أيام وريجي أو دولار أو كجت قصنت وحان وريجي اللي ببليون أو شلين صومالي أيام وريجي وحان وريجي وحان وقلب معداد قلص يقوف ضد بوان وريجي أما أنا ذي تلمام يسا قفك أما أنا ذي تلمام يسا قفك قفك أما أنا ذي قفك اللي درك أنا رماه ماشين على كجلا يودن كانوا لا يهان دين شيء قاية ودن كانوا وحولا يهاي لبعرين أمرك أبوه الرئيس هجامية أركتله أركتله الشعب كي سنتول لو هذا جوكوه جامين كره شعبك كحيسن كره هذا نع قبلها كهري ما ذكرتي وجود بله لكن أصوب أركتله مركو شعبك جامي مركي أي كهرت ما ذا كرسي جاها أي دواي سهدات لا ماذا سقادد هذو كل نقطة كرتيد ومهم نك أقانت له أما قبل ده أقانت له يقفك كرتيد له كرتيد مهم أقانت ضد أقان له هذه نعيها دكان كرتا لكن كرتي ما كان سنكريس كرتي دو مهم وي هجاميه كرتي له اركتي له وحادر امانه له وحادر عادل او اه صوره قل ماها هدادن عادل اهين عدد من واني كريتيك وكفتن قبائل كواوين هدورنينا قبائل كواوين افرت السنه وحي كل دمين انت حلو الرادين هيا ليرود انت السراكيل ريرو هودا الرادين هيا كل دمين هيا انت السفير رو رادين هياني كل ماينا هيا هر كل جوينا والله بين شقيدين قبنين غير كودكم مشغول هيا وحلنا هاي أمة الصومالية ما أنت وحيد جوك تمال أنت الدورة الله يدين إلهي هرتي زي أمة الصومالية هرتي ذات كل دارتين إن الدورتان قف وحط ترى أمة دان قف كسارة دبكة قف وأديك أي وحقبت وحرب هنا ندين لو ذا جمرك سياسات إذا أنربها الداد الدورتين هدو إلى هيرة وأنا إذا كرر أنا الدورتين هدو إلى هيرة الداد ودن كودن إني يسين إدربتين ودن كقف كسر اللي بعتدان أنت الذين الشيء هذا صفاء سقدر صدي أركتدر وحقبت عدالة أمانه وحن رأى مركو ورئيس ودن كان اللي بعتدو حقيقة هاي ستة ليدرشيب كي بقى إبرق ليدرشيب كي أي إبرق ما حصل له عدالة دره عدالة دره بهذي كوب هذا مجتمع عنا عالي النقطتي قف كستو أجاذي إنه سن عدالة وحبكوا هلي بل سو قف كستو صومالي وعدالة عدالة روح كل هذيه بلش عدالة عدالة روح كل ذر هذي نيسا وحبا يسمع درسن كرتو اسمع أمني كريسو ودن كم وضع يالن كريسو ودن كم رح ينكره هيو اسمنا مدح ويننا موضع لحان كريسو عدالة دعيان كبلها بينا أنك وحندي صينا قرصور وفن ومدح بنان وكم مدح بنان حكومة وحن ميسانية وسمينينا ميسانية قارة وأيكو أي ماموشان وأيكو أي رؤوه استقيني وزير أيكو سمينينا سي أي عدالة دو أمد وسو عليان وحن سينينا دقالة كفلن حاكمين تددك محكمة ده جوغة دقالة كفلن ومشارة وحدو قاتين مركان طبعها وحن لشري محكمة السرنة كهيست وحن كويري إم السح قالبة هيستها أنا وقبرن طورا وحود هاي صدن وحن الصدن ككيبة هدان شن كنسي إن عدالة بوشد إنما يبسن كرنا لإن كي يبين كرنا عدالة بوشد هابو داي والله هو أقيم مدحويني وحن كويري بقول يوكم تنكون وابشي بقول يوكم تنكون عدالة أمد إنما كي يبسن كرنا
وانتيين إن أجرسور كصومالي ده وانتيين إن تغبرنا ونصوينينا حدوقتيين حير إلالين بايجرته حير إلالين توحى الله قد تلقلي إني مدحوين هوستوك طيئين برايم منيستر هوستوك إني وزير هوستوك تلقم تلقلي وحى الله قد تلقلي دنبي كستوى ودن كان كدعها هوينا دو هيرا دو إن أي دنبي كسو أكت سي ودن نقضى متشرع وصرعي أي ندد كسرينين طيانا ماله أخونا ماله أنا ندينا مجلس السبب طوأ مشاركوا دين طلب باهيو أي اللوية ريح في سيمر كاسل لي كاسنا دم بها كو أوجن كاسنا دم بكو أوجل لي بجت جار أي تبر جار أي وحكو سو كرنينا خبره تبر ولا ده سي أي دي ده لده وحبارته يعني خبره كو سو كرنينا وحكاس فينينا وحكاس تأو مس ما سخة يلا لوش أي كاس فينينا وحدس فينا نظام أدق وإلى ليه هم تدا دولة ده أو مدو إسلام هذا أنت الدولة ومدى إسلام هذا أقول كان هذا اللي بحنا هيو يا أنت الدولة وحاي إسلام ومدى الصومالي ملك استجوكت متك هالجيس جوجا متك برع جوجا متك جوهر جوجا يا متك كالقعية جوجا متك كسماية جوجا يا متك بيدابا جوجا يا متك أبو سمرهب جوجا يا متك قالكعية جوجا يا متك بوساسة جوجا يا متك جرو جوجا أنت بواود ليهين هدي عاصمدة أنت الدولة لو رجيت دك أنت الجورجيو عاصمدة من نقونيس عاصمدة قبيل بين نقونيس عاصمدة من نقونيس هذا روح على قبل دوري دول كده ما أي دولة ولا هيدا هم دول هيدا يا وحي أصلا هاي أنا يا لقى سفيه وحنحوجيني إن عدالة بالشدة تحديدا وحنقابله إن بالشدة إني آمن تين تحديدا عدالة تكون أولان كريسو إن إسلام أولان كريسو بالشدة تحديدا إن إسلام أولان كريسو أنا بقوله إن عدالة ده بالشدة وإن يكتم هذا بالشدة أي آمن تا إن تدك كسر ريان إنه شرع وسر ريان وشرع قالوا قلنا قاهي قدر كي قالوا هذا حاوي أمنية أمني قال أبو سلمان فهم سنة هي وحاوي أمني در هذا وحوي كان وحاوي لا لوش كي مصماسقة ودن لا لوش ومصماسق كجر لا لوش كجر أمني من عنكر صوته هي أديه أمني قال لي بسنة هي مصماسقة أيان لدة قال لهم إن أنت نان شباب لدة قال لهم أنت نان أرجع سيد عالمي قال لدة قال لهم إن مصماسقة أيان لدة قال لهم إن ودن كا أمني قوى نوشة بشده يهور مرك قرنك ودن أن أمني أهين مجري كروه إلا قسم يهور مر أمني أمني در هذا ذلك أنا أس أس وحواء مصناص مرك وعين مصناص كباب إنا ماش وحنا لدق الله ما إنا مصناص غي لا لوش كي يده كل حجرة هي أده دولة أدب وفاف سنية وحنا تيين إنا هي أده أمني قرنك وحن كلا سارة إنا هي أدى سرطان كأي هي أدى لدقالن كأرجع حسدة إن يسكون يحمل من ما دقال كأنه كوجرنا هذا دقال فرونتي أما ودقال إنتليجنسي شباب وأنا كوجر حجرا غرحي سمينا هيا أو إنتليجنسي جيني مدافعية كاريال من قادن إن حكي جو كانوا كاريال قادن إنا وحن كلا سارة إنا هي أدى سرطان كسرطان بين غنيسة وأنا طيين إن حقوق ذا إليه نغسين إنا وحن بس إنا عيدا مصر ماليات أمنية عيدا ما ليس ما بيسو عيدا أجنبي نودا كاج عيدا أمنا غنكره عيدا أجنبي أودا كاج عيدا أمنا غنكره دولة كلنا كون من بسكرت عندي سينا عيدا قرن ترائي الطيلة ترائي الطيلة لبعضهم كن أو عيدا كان أقول عسكري ما أنت صاق لا أصدق بقول دولار وخادن هيو لبعضهم كن أو عيدا عسكري أقول أصدق بقول صدق بقول دولار خادن هيو جانا كانوا الله بكون يشان بقول قادان كانوا قصر رئيس لاسنا يوسف دقي سلعت نيقان نوغا بحي سيدين لطه حنوغا بحي سيد لح مليان يشان بقول وكم بار نوغا بحي سيد قاران كاني إنو أوادي وايو لح مليان يشان بقول وكم بشي دور شو ينو لبو قرش كريو ملايين ومدان دنبي لغا قلا هجو وي إذا ماذا ينو وانطيينينا قفنا أبولوجي كمسيينينا وغمان عدر دارينا إنان إذا ما قران بسنو إذا ماذا نقرنك؟ مجر ودن إذا قرن الهي إن أولان كرة حدود يدين نيبا فوراً حدود أن إلى علينا مجرته سيدان أمن كسوغينا مارك حدود كأنه هدوساً إلى السنين سيدان أمد أن أمن كيدا كسوغينا هدي يقف كي الربا يقف كسوغ لا يأنان كالقرنين لبدا الصناع يقوه الرئيسة هداد إي دورتين حكم كهدو إلى هيرا لبدا الصناع يقوه الرئيسة بقول كيبا كنتن وحان كمار مدونا إذا ماذا أمسون واجبات كودنا وحقاً عيد الصومالي سن أتيه سن كل سنة وقبا إلى أود ودك هين كران أما أمنك ودك هين كران عن ديارنا هنا
waxaan diyaarinayna ciidan 4 sano markay dhamaanayso ciidamada amnisoon oo dhan laga marmo xuduudkeena in ay la wareegaan ciidamada qaranka Soomaaliyeed inaan dhahno dowladaha ciidamadeeda hadda soo galiyeen aan dhahno macsalaama wa mahadsantiin xuduudkiina ilaalsada xuduudkeenan ilaalsanayna laakiin xuduud furan qaran kuma noqon karayno qaran suuragal ma aha inaan ku dhisno qaran ودكتين هي هذه أمنك قبيل لقوق سمين هيا هي هذه أمنك القف وليجي سن أمنك الشقين باللورد يبه هيا نجع ليس درتيس يا قبيل درتيس إلهي مرن كل داري نما وليجي سن أمنك الشقين مرك اللورد يبه هي أدى أمنك قارن كاللورد يبه حين قنيسة وفشل أدا فشل كشقين قف أن هي أداها بروفيشنال كقبيل لقوق حلاه مجرد قف كستوى حال لقوق حلاه هيا قف كستوى حال لقوق حلاه كرتديسة أقونتيسة هيا لقوح الله هيا صورة قل معها إلى قفك قبيل جقص عين كاس وقديمه قف صومالي أه قف صومالي أه قف صومالي أه أو كرتوله ورقيت كان يقعد قف صومالي أو كرتوله أو قنوله أو صومالي نوله أو ديك يسو صومالي دو كشقين اسطلين رضا سعيان تابرينا ها أقعد هتر صونادة إنو صومالي موح كويلي إنه سن قبيل كوير إنه سن حلبان كين إنه سن وزير كين إنه أدير كيس وسن ماشي وديبن إنه كرتوه وحن حوجنا هنا سردون كقرن كصومالي يدبن حوجنا هنا وانا تابرا هنا وحن صينا هنا وحن استيو باهين وحن حوجنا هنا في إذا ماذا لا تقال الله ما يرجع حسدا يعني حوجنا هنا وحن دسينا بوليس قرن ودكتين ويكنس كنا دبعتنا هيستو حاوي ودن كستو ودن كأوكين سويشن حوجيني أما هي أريد سدورة كحول قلتها أي كحول بدينها ما هو ودن كستين تو خيرات طبيعية كبدين عن سينا إكزامبل ودن ككونغو DRC وودن كأفريقيا أقوين مركي السودان لك الأقوي أقول خيرات بدن ناتشرال ريسورس أسرع قبطن هذا هو فقير وصبور عن سينا سنغافور وجزيرة ير كنتني 1959 بحرية قالت هل سنين قريس from third world to first world بنقطي خيرات ملها بيها معان ملايش اللوغة كينا ما هي كل عضي و very strong institution of lords أنكو إس ويدي institution اسم لين نحي institution اسم ليهن قرن ملهن institution قبلي أي نوردسن institution ذن قرن ملها قبلي هو ما حدكو قرنيسين وحدكو قرنيسين وزير هذا سنة كيف هل مرقل لبدلها هيو وزير كستر هير كيس وزارة اللي جاي كينا هيا وذلك يسين وزير مركا لما العابة هيركيس قفنا كمجره وزارة داس مركو أسوق الحركة قبصدانا بقول كيبا تضباطه وحيرو قناها هيركيس ننكس تقفي ريميش وهذا الجوب هيركيس هو وإنستويشن قبلي أيان لنا إنستويشن مريهن ما دام أن إنستويشن اللحينا وحاوي ودن كينا كمكة إكرا ميش وفرده كمكة إكرا وحن ديسينا إنستويشن عوغن أيان ديسينا أو أمد الصوماليات كوكر صونان كرتاي أو أمد أود حيث وسرح قنا وصرينا هيا وحن سوغينا إذا ماذا إنه إني هلان حقوق إليهن كرامته ده سوء علينا وحدوتين إذا ماذا إنه هل ينشون بهذا نيجبك كل عاهر مرك هاي إسقرب استعجان نك أنا الصان إسقرب استعجان إدر كيس تاجين هاي كبير يسوع دلالة حيان أنك هل ينشون بهذا مرك سان كل إنسان مركز كل تدها يا مرك سو أسوأ غرانتي يسوع كده كده تين مخانجر كله يقارس مرك سو خانجر سوى الكيس ليه سو تدار يسوع كده دلالة مخاف كرسي جساعة ده كفر يستو أسكري كستا أفر جوك أو نره قادن حيان حقيقة كأنني مدها يستين وان هينا عكس صوتك قوات الله وهذا قاتين يولدي محمد سياد بر الله ونحرسته حرق له هاي طبعا جبار بان كذا قال بدن مهمنت لكن قاله إنه ماشوا مرة بيقان أذكرني عشورة يا قادة شخصيات بلوغة فائدة عشورة كافن كده ولد ما صار قشط وحسمين إنه أمريكا إذا ماذا إنه وحن كده إنه إذا ما كرامله ومركو إذا كلا قرب يستان كم مخنتنا سنو جم مخنجرة أول بوجم مخنجرة حلبانه هذا شرفت له مدر يالي مرغوين ومدانه شعب كانوا وحكوكو بينها قبائل قرن كانوا وحكوكو بينها قبائل كيبا إزبلي قبائل كي مركو يسلي قرن كانوا وابر قري سببتو قرن كانوا باو حكوكو بنا قبائل لبو هشيسين دبا اي قبائل كانوا كو هشيسين اينو سيان قرن كانوا بسنو سورة قلنا ماها قبائل كانوا نشيس اهين انو قرن كانوا بسنو سورة قلنا ماها إذا قرن ما ديسي كرنا قبائل كأون ديسني أون هشينين إذا ماذا قرنكو هذا الشيء هاي رالي ملقايا هاي ملا أمسيه إذا قرن يهين ينكلا ملا أمسيه لما أمسنا قبائل إذا قرن يهين
حدود كأن يتجلى هاي إن الله إنه يتوبي ما عم تيجي كران صابتو عيدا كران لو ما عم يسمع عيدا كران أو خوف كستو الصومالية قبيل كستو الصومالي وكرسونك وخبر أيام بسينا برشة الصومالية ده ونشين السينين سيدان وش السينين أي ريبوب سيسن ونشين السينين برشة الصومالية وحنشين السينين وحكرت الصومالية وحكرت الصومالية بهش السينين هاي وحن بسينا هاي ده دولة نسوشنا ده بسينا دولة وناك مستشار دولة أيام قارق وبيصينا وهجا جنينا وحلينا شغالها اللي يرد الصومالية باقي متضاع أيكوا جامع على رفض قصوا بحبناك يلا حن كده معصنا وانجهيني إن اللي يرد الصومالية وحكستوا صابرت أيام كجهيننا غاطيرته وحن دقمة كستي قبل كستي جينينا غاطيرته أيام جينينا كوا كلا وحن جينينا معلمين بان كده جينا شغال غارين كمعلمين شغال غارين كلا بس أنا أو الله صينا هيقول نت بان كده جينا كوا كلا وحن كده جينا وحب برف السماء يوم الصبيني نامر مركي إذا ما يستانا وحن سينينا قلب كي أي كشقي سن الله يسأي وكبعيان بيسناس كي يريركا سأي وكبعيان حلبانا هذا شرفت المدن يمرغوين ودن كده غالي هيسو غالي في عمبو ليه بوتنشيال وي إنه كبعيو باهية وحن قار وكبعينينا وحن دي رجالينينا وحصو صارك ورشدها يريركا ورشده يريركا ذاتك السمائية قنع صدادة سمائيسة وان بدبادنا وان كيلا لنا ترتن يبدا وان كيلا لنا ترتن دي بدأ وكيل على لنا إلا أيك كوب عهيان وأي ترتمي كران وهذه الرجال إننا بيرها يحولها يو كلون كلون كان أن تحجل لنا هو مركز ذيك برشدة تعليم فري أو حبرشدة لين تيلا دوكس بدر فري بنك لقينا قبل كستنوي جاريسة عفونات كأساس تجارة وحرتنا إنه خوف كستنكو جارد قبل كيس يدق مديسة أيكو جارتن أن يكود ذا لينا مو نيا محلات قال الله من يصدح أفوق ودن كان بلي صدح ذا أفوق بلوده ودن كان وحوي والدجال كمسلم سقى وأرجع حسد عالمي جاء إيوه دجال الله صار نقطة ضيق قبل جاء صدق حداس رينا والله دجال الله مينا وحاربنا مركح حل دمانه مدرنا يا المرجوين هدا دون يسين قف أمني جودن كوحكي قبته وحدورنا يسين محمود أحمد نور ترسن هدا دون يسين قف برشاد الصومالية دب سوق سعودية ولا عدالة فلا وحدورنا يسين محمود أحمد نور ترسن هدا دون يسين قف وحكي قبته ده اللي جرى الصومالية تهريب كوبا عيسى وحدورنا يسين محمود أحمد نور ترسن هدا دون يسين إن قف بالسن إن عيدا لبسه نبكي سنة لبسه وعيدا ماذا حقوق ذا لسي وحد دورني يسين محمود أحمد نور ترسن هدا دون يسين قف بسبب شرع عدالتك كل سن ومحمود أحمد نور ترسن أدورته هدا دون يسين قف سوء عليا وحبر شدي أساسي أهيد إيو عفواتي أساسي هو محمود أحمد نور ترسن دورته هدا دون يسين قف سوء إليا عافماتك أساسك أو ترسن الدورت هدا دون يسين قفتا كليا أغانتا ينافضا يدادك دعدا يدادك تبرت ير ومحمود أحمد نورة ترسن الدورت ما أنت حالة دان تاقلنا والله ليال سفع عنفا نينك أسوى قبل طورا قبل الله دكالوب